Unit 5 is about our eating habits اللي هم العادات الغذائية أو عادات الأكل. So we have a conversation and we have a picture. We will look at the picture first. So what do we see on this picture? We have two people in a restaurant. The restaurant is called Dari, and we have a waiter here. The waiter هو ناذل، السيد ولا السيدة اللي تيخدموا في ريستورون. So we will read the conversation. So we have Mrs. Parker and we have Mr. Parker. In the first let's say parts of this conversation. راه دائما راه هاد Mr راه حنا شفناها اللي هي تنديروها this is the title اللقب for man. بالنسبة للرجال تنقولهم Mr سواء كانوا متزوجين ولا لا، و Mrs هذه Mrs تنقولوها للنساء، ولكن النساء اللي تيكونوا متزوجات هما اللي تنقولوا لهم Mrs. وفي الغالب يعني المرأة اللي تتزوج تتاخذ الاسم ديال الزوج ديالها. هادشي هو سميتو مستر باركر، وهي ملي تزوجاتو ولات سميتها Mrs. Parker. So Mrs. Parker, I don't feel like cooking today. I don't feel like. عقلوا عليها مزيان هاد الاكسبرسيون I don't feel like ولا I don't feel هي لا أرغب، أنا لا أرغب في فعل شيء ما. I don't feel like cooking today. قلت لي هاد ما لا أرغب يعني أنني ندير الماكلة نصاوب الطياب. I'm a bit tired. أنا عيانة إلى حد ما، متعبة. Mr. Parker, so you want to dine out. So إذن you want to dine out. بغيتي to dine out العكس ديالها هي in. out هي في الخارج، خارج شيء ما. dine out هي أن نتعشاو برا. You know I like restaurant food. هو تعجبو الماكلة ديال الريستورون. Mrs. Parker, I like it too. حتى هي I like it too. هاد تو راكم دابا وليتو تتعرفوها، تتعني ملي شي حاجة تتشاركها مع شي شخص راك تدير to. Mrs. Parker likes or Mr. Parker likes restaurant food and Mrs. Parker likes it too. Where would you like to go? Where WH question ديال place. Where فين أين. Where would you like to go? فين بغيتي نمشيو؟ Well, what do you think of getting some fast food? What do you think? هاد what do you think ملي تتبغي تعطي واحد لا سوجيستيون، يعني ملي تتبغي نتايا تقترح، تعطي واحد الاقتراح، تقول what do you think of ما يعني شنو وكيفاش تجيك هاد القضية مثلا، كيف يعني ماذا عن of getting some fast food هي الأكلات الخفيفة. surely not هذا when you disagree with someone. شي واحد يعطيك واحد الفكرة وانت لا تشاطره الرأي، تتبان لك ديك الفكرة ما مزيانة، تقول لي surely not يعني I don't want to get some fast food. هي ما تعجبهاش الفاست فود. let's try some new food. let's try نجربه، لماذا لا نجرب some new food أكل جديد ولا أكلات جديدة. I agree with you هذه العكس ديال surely not. هذه I agree with you أنا أشاطرك الرأي. How do you like traditional Moroccan food? How do you like واش تعجبك؟ How do you like traditional Moroccan food؟ ولا what is your opinion about traditional Moroccan food? Traditional Moroccan food الأكل التقليدي المغربي. Oh I love it. So do I. هذه راه نديروها ان شاء الله في شي فيديو كيفاش تعبر على شي احد ملي تيقول لك واحد الحاجه راه بحال تو، حتى هي بحال تو، ولكن هذه بواحد الطريقه واحده اخرى. شي واحد تيقول لك I love something تقول ليه so do I، يعني I love it too، راه بحال تو، هي واحد الطريقه واحده اخرى. I know a restaurant nearby. I know تنعرف واحد الريستورون nearby هي قريب للمكان اللي انت فيه، تقول nearby يعني قريب، المكان قريب. It's called
داري. It's called داري. تسمى، ولا هذا الريستورون يسمى داري. Alright, let's go. Alright, let's go لنذهب. ثم later at the restaurant، يعني بعد قليل في وسط الريستورون، دابا غادي يولي the waiter اللي قلنا الناذل هو هذا السيد هذا. Mrs. Parker and Mr. Parker. We will have three people in this second part of the conversation. So the waiter, good evening اللي تنقولوها بالليل. اذا قلنا عندنا good morning في الصباح، good afternoon من بعد الزوال، وعندنا good evening في المساء والليل. Are you ready to order? Are you ready؟ هذه راه تسمعوها بزاف. واش انت جاهز؟ Are you ready to order؟ واش نتوما جاهزين باش تاخذوا الاوردر؟ يعني تاخذوا الطلب ديالكم. Yes please. What would you like؟ في ماذا ترغبون؟ A tagine of meatballs with eggs. تاجين راه بحالو بحال كوسكوس، بحال بيتزا، بحال بزاف ديال المأكولات، بحال هامبرغر. هادو ما تيتغيروش، بحال كرواسون اللي هو كرواسا، راها كلمه فرنساويه تتبقى في كلمه فرنساويه. بيتزا كلمه طليانيه بقات كلمه طليانيه. طاجين كلمه مغربيه بقات كلمه مغربيه. واخا تكتبها بالونجلي غتكتب طاجين صافي. اوف ميت بولز اللي هما كرات ديال اللحم with eggs مع البيض. alright. and would you like a salad؟ واش تاخذوا سلطه شلاضه؟ yes I'll have a mixed Moroccan salad. واحد mixed Moroccan salad اللي هي سلطه ماروكان، يعني واحد السلطه مغربيه ولكن ميكس، هما سموها ميكس. What about you sir؟ اذا هنا غادي يهضر مع مستر باركر. كسكس، تا هنا هي كسكس واش نقلبوا عليه حنا بالونجلي سميتو كسكس. كما هو بيتزا بالطليانيه وبقات بيتزا بجميع اللغات. كسكس with vegetables and meat. كسكس بالخضر vegetables وميت اللحم. beef or lamb sir؟ beef هو اللحم ديال البقر ولا ديال العجل، ولامب هو اللحم ديال الغنم. بحال حنا بالدارجه حنا المغربيه تنقولوا واش بقري ولا غنمي صافي. البقري يعني ديال البيف، ولا لامب اللي هو ديال الغنم. beef please. would you like anything to drink؟ واش تبغي شي حاجه تشربها؟ Mr. Parker, yes, we'd like some tea, شاي, please. We'd like some tea, please. Okay, I'll bring your order right away. Okay, بالنسبة للويتر I'll bring هي apporter، هي شي حاجة غنجيبها لك. Je vais l'apporter يعني سوف أحضرها، يعني الطلبية ديالكم. right away هي now هي دابا الآن، يعني فورا. For the comprehension check, we will correct the false statements. So all these statements are false. هما راهم غالطين. احنا we will correct them. The Parkers، ها احنا راه Mr. Parker و Mrs. Parker تيتسماو the Parkers صافي. إلا كانت شي أسرة الأب ديالها سميتو الإدريسي غنقولو the إدريسيز، غنزيدوها اس في الآخر. العمراني غنقولو the عمرانيز صافي. هنا the Parkers يعني أنهم مستر باركر and مسز باركر، وحتى ولادهم كلهم الأسرة كاملة تتسمى، تنديروا ذي اللي هي في اللغة العربية، تنديروا family name of the husband ولا the father، we add an s وتنزيدوا s في الآخر. want to have dinner at home. they want يريدون to have dinner يتعشاو at home في الدار. لا حنا شفناهم بأن Mrs. Parker said I don't feel like cooking و they decided to go out. They decided to go to a restaurant ولا to dine out. هاي to dine out هو أنهم يتعشوا في الزنقة ماشي at home. Mrs. Parker doesn't like Moroccan food. شنو هنا عندنا Mrs. Parker اللي هي السيدة باركر doesn't like Moroccan food، ما تعجبهاش Moroccan food. لا هي راه هو ملي سولها مستر باركر قال لها how do you like traditional Moroccan food، قالت ليه oh I love it. وبما انها قالت I love it اذا راه تيعجبها، راه ماشي ما تعجبهاش. she likes it a lot. she loves it. Mr. Parker and his wife
Mr. Parker and his wife make the same order. هاد the same عقلوا عليها هي نفس the same order. لا they don't make the same order. علاش؟ لأن شنو order Mr. Parker؟ قلنا Mr. Parker قال كوسكوس with vegetables and meat, و Mrs. Parker قالت a tagine of meatballs with eggs. So they didn't have the same order. هما راه ما خداوش نفس الأوردر. So what would you like؟ قلنا what would you like هي الجملة اللي تيقول لك the waiter، يعني النادل، ملي تكون في واحد الريستورون ولا واحد الكافي. what would you like؟ شنو تبغي؟ يا إما to drink or to eat. what would you like to drink or what would you like to eat, for instance. So fill in this table with the appropriate expressions from the conversation. Then add، قلنا add هي تضيف other ones to the list. قلنا بأن to agree اللي هي agreeing هي تشاطر الرأي. شي واحد تيقول لك شي حاجة وانت تتشاطروا الرأي، تقول لي I agree with you مثلا، أنا أشاطرك الرأي، يعني هادشي اللي قلتي أنا معاك فيه. أو لا disagreeing هي أنت لا تشاطره الرأي، يعني تقول له مثلا surely not، لا هادشي اللي تقول لي انت انا ما عجبنيش. اذا to agree and to disagree هاهما كاين واحد لي زيكسبرسيون هاهما كاملين، ماشي كاملين يعني بزاف منهم هنايا. expressions for agreements باش تشاطر شي واحد الرأي، مثلا تقول ليه I agree with you 100%، انايا تنشاطرك الرأي 100%. I couldn't agree with you more، ما يمكنليش نكون تشاطرك الرأي اكثر من هادشي اللي قلتي. That's so true، هادشي اللي قلتي صحيح. That's for sure، هادشي جيد، ولا هادشي حقيقي ولا صحيح. You're absolutely right، انت على حق. absolutely، هاد absolutely راه تنسمعوها بزاف في الافلام. absolutely شي واحد يقول لك شي حاجه تقول لي absolutely يعني عندك الحق في هادشي اللي قلتي. that's exactly how I feel، حتى انا هادشي اللي تنحس بان هادشي اللي قلتي صحيح. exactly I'm afraid I agree with James. هذا agreement مثلا الا كان شي جوج الناس هضروا، جيمس قال شي حاجه اللي انت you agree with، يمكن تقول لي I'm afraid I agree with James الى اخره. for disagreeing هادو راه ماشي بالضروره تحفظوهم كاملين، غير تعرفهم بانهم راه هما some expressions for agreements. disagreements قلنا اللي هو عندما لا تشاطر احدا ما الرأي تقول له I don't think so. تيقول لك شي حاجه، مثلا نعطيك شي حاجه باش كونكريت باش تفهموني شنو تنقول لك. انتم تهضروا مثلا على المراه واش خصها تخدم ولا ما خصهاش تخدم. مثلا شي واحد تيقول لك مثلا I think that women should work outside their homes مثلا، وانت ما تشاطروش الرأي تقول له I don't think so، انا مثلا لا اعتقد ذلك. ولا no way، no way مستحيل. تقول شي واحد no way، تيقول لك شي حاجه تقول لي no way. I'm afraid I disagree، هذه polite، هذه واحد الطريقه بولي avec gentillesse تقول لي I'm afraid I disagree، ولا I totally disagree، هذه راها strong، هذه راها قويه. I totally disagree. I beg to differ، I'd say the exact opposite، يعني انا تنظن العكس تماما. not necessarily. اذا ها هما قدامكم، حاول انكم تكتبوهم. راه الانسان كل ما كتب واحد الحاجه كل ما تيعقل عليها. راه حنا تنعقلوا على 33% من داكشي اللي تنكتبوا ماشي اللي تنشوفوا، يعني حاولوا انكم تكتبوهم باش تعقلوا عليهم. So here we have complete these dialogues. نسينا ordering a meal، هادو بلا ما تخربقوا راسكم معاهم. هنايا you are in a restaurant، the waiter comes، يعني جا عندك النادل، he is making an order. راه في الغالب نتوما عقلوا على what would you like، هذه هي اللي تيقولها لنا الويتر. what would you like to eat ولا what would you like to drink، صافي. و taking an order انت غادي تقول ليه هنايا بالنسبه انت you are making an order تقول لي مثلا I would like a tagine of meat مثلا. I would like a tagine of meat، وهو يقول لك مثلا yes of course I will get you what you want in يعني right now مثلا. هادو ديال restaurants
عقلوا مزيان على what would you like بالنسبة للويتر. what would you like to eat, what would you like to drink. ونتايا تتقول I will have وتتقول ليه مثلا I will have a tagine, I will have couscous, I will have a for instance a pizza إلى آخره إلى آخره. يعني باش ما تخربقوش راسكم مع هادو لأنهم ماشي شي حاجة اللي مهمة بزاف. Complete these dialogues with the appropriate expressions from the table. كان عندنا جوج ديال لي ديالوغ خصنا نكملوهم. مثلا نديروهم بهاد الطريقة هادي. What would you like to eat? chicken or fish. شي واحد هو والصديق ديالو وتيسولو الصديق قال لي شنو تبغي. what would you like to eat. شنو تبغي تاكل chicken الدجاج ولا fish اللي هو السمك. I think that chicken would be better. تنظن بأن الدجاج غيكون أحسن. I don't like chicken. لا صاحبو قال لي I don't like chicken ما تيعجبنيش الدجاج. It's not very nice. ليس جميلا. So you prefer fish rather than chicken. إذا أنت تيعجبك ولا تتفضل السمك على chicken على الدجاج. You're right. I prefer fish because it's healthier. إذا أنت على صواب. I prefer fish. سنفضل السمك لأنه healthy هي الصحة و healthier هي يعني صحي أكثر. الثاني for the second one, a waiter and you are in a restaurant and the waiter comes and says may I take your order please. may I take your order please. تتقرأ may I take your order please. واش يمكن لي ناخذ الطلبية ديالك. yes I would like couscous with beef please. I would like هاي اللي قلت لكم I would like وتتعطي شنو بغيتي انت تاكل ولا تشرب. I would like couscous with beef please. of course. would you like something to drink. واش تبغي تشرب شي حاجة. lemonade please. do you like to get something else. واش تبغي تاخذ شي حاجة واحدة أخرى. else شيء آخر. yes I would take some fruit for desserts. I would take ولا I would like راهم فحال some fruits for desserts. fruit اللي هما لي فخوي الفواكه بالدسر ما بعد الأكل. is that all sir. واش صافي هادشي اللي كاين. is that all sir. that's all for now. قال لي هادشي اللي كاين لحد الآن. يعني ربما هو مازال تيبلاني أنه يأكل ولا يشرب شي حوايج أخرين.